سنگت آقا ہر زبان اٹھی انشاءاللہ استاد غلام عباس جیسے شہر مکتی پارسا کروئی اسے بلوچی شہر سے کہ بلوچستان ٹی وی نے پڑھنا رئیس باسط جان فرمائش کرے نو او شرچ من دور بنائی تاری دو دل پر تے شرچ من دور چپتے چما تر ست کنا مسر گرا چپتے چما تر ست کنا Yeah.